الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تبارك وتعالى في كلامه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم آمين يا رب العالمين بشمار حمد سنا شكر بزرگی برتری تذر بجر از عبد تا ازل بذات پاک حضرت اللہ جل شانہ جل جلالہ بے عدد درود و سلام ویت انسان طرف برذات رسول رحمت صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ سن احسان یم اللہ تعالیٰ نے پنو بے شمار نعمتوں سے نواز میں ان گنت نعمت چھنس عطا کرمت یمن نعمتن ہند شمار کرن اکس انسان سندس حد اختیارس من چھن کین اور اللہ تعالیٰ چھس دین اسلام چھ نعمت کرمت عطا یس ساروی کھت بہترین تو عظیم نعمت اس پز ات نعمتس پہ شکر کرن اللہ تعالیٰ سن اگر اللہ تعالیٰ ویسے بحثیت انسان تھائی ہے اس بدل کنی دینک پاروکار یس دین قابل قبول چھو ربس نزدیک مگر یہ چھو احسان اللہ تعالیٰ سند کہ اللہ تعالیٰ ہن چھس بنمت دین اسلامک پیروکار یت دین اسلامس اللہ تعالیٰ ہن کر تعریف ان الدین عند اللہ الاسلام ربس نزدیک چلے اکی دین سگو دین اسلام یس اسلام قبول کرے اسلام اپنائی پنی زندگی مز اور اسلام اپناون والس ونن مسلمان ام پت اپنائی یہ دین اسلام تتھے کن یت کن تقاضہ چھ کرن یہ دین اسلام تمس کامیابی یہ دین مکلائے امس آخرتس اندر یہ بن امس سبب تو ذریعہ جنتس واتن بلکہ چھ ربن کورمت قرآن مجیدس مز کیٹاگوریکلی بیان یس ام دین ورائے بدل کا دین رٹ ومن یبتغی غیر الاسلام دینا ربن کور بیان یس دین اسلام ترائید بدل کا دین رٹ بدل کن دین پیروکار بن فلن یقبل منہ سو دین یہ تسند قبول کرن وہو فی الاخرت من الخاسرین اور دین اسلام ورائے بدل کا دین رٹن وول یس آخرتس اندر خسار تلن والن مز نقصان تلن والن مز گاٹ تلن والن مز گو بچن بات اگر چھ سچ صرف دین اسلام اندر یہ نعمت چھ اس ربن عطا کرمت اور یس دین اسلام چھو امی دین اسلام کے حوالے چھ اس درس و تدریس آمت کرن تعلیم و تربیت آمت کرن کہ بحثیت مسلمان کیوں گیسے اخ مسلمان آسن سماجی زندگی مز اسلامی زندگی مز یت دین اسلام رہبری تو رہنمائی کر اکس مانن والس عقائدن ہز دپن چون عقید کوتا مضبوط گیسے آسن یت امس رہبری تو رہنمائی کر دین اسلام عبادتن ہز دپنس عبادت کس گچھی چے آسن تت دیت درس اخلاقیات یم دین اسلام ام دین اسلام دو پنس مانن والس ثہ گھن آن دنیا اندر ساروی کھت رت اخلاق چن اخلاق گھن آن ہاون تو باون لائق چن اخلاق وچت گھے غیر اسلامی انسان متاثر گھن چن اخلاق وچت گوس دنیا یون انقلاب امی قسم گھنے سے اخلاق آسن
اخلاقِ حسنہ پنس پانس مز اپناؤن تعلیم و تربیت کر دین اسلام اس پیغمبر سوزن آو پیغمبر آخر الزمان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم بن اللہ تعالیٰ رتن اخلاق ہند مجسمہ پیکر تم ربن کرم ساروی کھت رت اخلاق عطا اور تمو دس پنس امتیس یہ تعلیم و تربیت چان اخلاق گھن بلند آ گی نا اخلاق ہز کمزوری آن باسے تم مسلمان کت گھ ثن بیس مسلمانس ست باسے تم مسلمان کت وطیر گون آن سماجی زندگی مز یت دمین لفظن مجھ ون اسلامی بھائی چار اسلامی بھائی چار کت گھی ٹھن سہ کھ آن بیس مسلمانس ست یمس مسلمانس متعلق ٹے ون آوی انما المؤمنون اخوة پتم جمعہ مز گئی امچ وضاحت مضمون کے حوالہ اکس حصس اندر آز کرو مزید کی چیز بیان کہ بھائی بندت قائم تھونس مز مسلمانس اتحاد و اتفاق مسلمانس ست تھونس مز کس تعلیم و تربیت دس ام اسلام یم سات تیس اتحادش کت کرن اسلامی زندگی مز اتفاقش کت کرن دپن چھ کہ مسلمانس آئی تعلیم دن مسلمان گسن اختلاف کرن یہ گس اتفاق کرن یہ گس اتحاد کرن یہ گس بیس مسلمانس ست رلن ام خاطر چھ قرآن مجید اک آیت یون کوٹ کرن یس سورہ آل عمرانس اندر چھ اللہ تعالیٰ چھ فرماون ات آیت مز واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا اے مسلمانو اسلام اپناون والیو مضبوطی سان کریو تھپ شریعت چہ رزِ شریعت چہ رز رٹو اکی رز چھ شریعتس ات چھن واریہ رز کین ولا تفرقوا پانوئی مہ کریو فرقہ بندی پانوئی مہ کریو اختلاف پانوئی مہ کریو اکھ اکس ست لڑائی تہ جھگڑ ات آیتس مز کور پتہ ربن بیان وذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء تہ کریو سو وقت یاد تمہ نعمت کریو تذکر سن رب سنز نعمت پیو یاد یس نعمت میلن سی تہ ربن احسان کورو وذکروا نعمت اللہ اللہ تعالی سن سا نعمت کریو یاد یہ نعمت یوتام نز کم تم اعداء توت تامت ایسو تہ اخ اکس دشمن مگر یل یہ نعمت تہ عطا گیو فالف بین قلوبکم ام سی گو تہندین دلن اندر اخ اکس محبت اخ اکس الفت فاصبحتم بنعمته اخوانا ام نعمت ست بنیو تہ اخ اکس بھائی یم نعمت ست اخ اکس بھائی بنے باسے تہ مسلمان یت قرآن دب انما المؤمنون اخوة س نعمت چھ نعمت اسلام س نعمت چھ قرآن و سنت چھ نعمت کیاز اسلام چھ قرآن و سنت ناو قرآن و سنت چھ اسلام سورس اور امی نعمت ست بنے تہ اخ اکس بھائی عرب ملکن اندر مدینہ شریف اس اندر یوتام نبی رحمت صلی اللہ علیہ وسلم مبعوث اس گسنے بروٹھ من زمانن اندر اس کی قبائل اور یم قبائل پتہ اسلامی نعمت میلن ست پانوئن بنے شیرو شکر یل تمن اسلام گو نازل یل تمن اسلام درس ملو یم راہ تام اخ اکس ست لڑن مگر اسلام کی نعمت کی بدولت بنے یم اخ اکس سند ہمدرد اخ اکس سند رہبر اخ اکس ست تعاون کرن ول اش بحث مسلمان یہ درس کہ اس پہ اسلامی بھائی چار کرن قائم
مسلمانس پز مسلمانس ست ہمدردی کریں پتمس خطبس اندر کور اس بیان مسلمانس ون جنت اس واد کھینو تو تام یو تام ایماندار اسک اور ایماندار اسک تیلی یل بیس مسلمانس ست روتا اسک یل معاملات جن درست اسن یم اسن سماجی زندگی مز درست یم اسن چانس گرس اندر درست یم اسن چانی ہمسائے گری اندر درست اگر سے معاملاتن مز کمزوری اسی ساو کمزور ایماندار کمزور مسلمان پیش کرن اور یہ کور اس واضح نصوص سے بیان اس کی جمعہ اندر چھ اس بیان کریں کیا چیز اخ مسلمان یہ چھ بے اس مسلمان سن بوئے امس پزی ونی پنس بوئے سن ہمدرد بنن فرمو نبی رحمتو صلی اللہ علیہ وسلم فرموک المؤمن للمؤمن کالبنیان اخ مومن اخ مسلمان یہ چھ بے اس مسلمان سن خاطر تت پٹ یت پٹ اخ عمارت چھ آسن عمارت اس من چھ بلڈنگ منز چھ بلڈنگ ہند اخ حصہ بیس حصس مضبوطی دیوان اتھے کن گژھ مسلمان بیس مسلمانس مضبوط بناو یہ گژھ امس ست بوئے بندت قائم تھاون ام خاطر یمن نقطن پیٹھ اس کتھ اس کرن کیا کیا چھ اس کرن تتھ مز کور اس پتھ کن بیان یہ گژھ امس ست محبت کرن امس گژھ دلی محبت آسن بیس مسلمان سن یہ گژھ نہ دلس اندر حسد کرن مسلمانس سے یہ گژھ نہ عداوت تہ کین تھاون یہ گژھ نہ دشمنی تھاون امس گژھ نہ بیس مسلمانس پیٹھ تکبر آسن یم چیز گژھن نہ مسلمانس آسن یم چھن رت صفات ازکس جمعہ مز کرو اس گوڈنیک چیز بیان شریعت چہ روشنی اندر یہ مسلمان گوس بیس مسلمانس پیٹھ ہمدرد آسن یہ گوس امس ست ہمدردی کرن معاملاتن اندر ہمدردی کتھ چیزس ونو سماجی زندگی اندر کن تہ قسمچ ہمدردی یہ گوس پنن ضرورت قربان کرت بیس سن ضرورت پور کرن نہ کہ یہ گوس بیس ظلم کرن آج چھ اس وچھن مسلمان چھ معاملاتن مز واریہ کمزور یون لبنہ مسلمان سن ذریعہ چھ مسلمانس تکلیف واتن سو ہمسائے گری من زمینداری ہندس معاملس من گرکن معاملاتن من رشتہ داری ہندن معاملاتن من گرز یور تہ مسلمان یور تہ مسلمان یم چھ اکھ اکس ظلم کرن یم چھ اکھ اکس تکلیف واتناون نبی رحمتو فرمو صلی اللہ علیہ وسلم مسلمان گژھ مسلمانس ست ہمدردی کرن اور ہمدردی کرنک نمون گژھ وچھن نبی کریم صلی اللہ علیہ وسلم ست سیرت اندر کت پٹھ اس ہمدردی کرن پنن معاملاتن اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم کت پٹھ اس تم وقت ایک مسلمان اکھ اکس ست ہمدردی کرن کت پٹھ اس تم پنن ضرورت قربان کرت بیس سن ضرورت پور کرن تمن تہ اس نک معاملات تمن تہ اس گھر تمن تہ اس بچہ تمن تہ اس ضروریات زندگی مگر یل تمن پان ون ون آو تہ چھو اکھ اکس سند بھائی ہجرت یل کر مسلمانو مکہ پیٹھ مدینہ ہجرت اک واقعہ یس سیرت اس اندر مشہور واقعہ چھو ام پت یہ مدینک مسلمان اس یہ چھ سیرت اس اندر اک اہم جز ہجرت یل مسلمانو کر یم مدینک مسلمان اس تمن اس ونن انصاری مدینہ یم مکک مسلمان اللہ تعالیٰ سند آرڈر مطابق نبی صلی اللہ علیہ وسلم ست گئی مکہ ترویت مدینہ تمن اس ونن مہاجرین مکہ مہاجرین گئی ہجرت کرن ول یمو مکہ کی زمین ون ترو ون گئی تم باسے کہ مسلمان ہجرت کرنے کی غرض مدینہ طیبہ مدین کن مسلمان اس ونن انصار انصاری مدینہ انصار معنی گو مدد کرن ول ہمدردی کرن ول مسلمان مسلمانس بکار ان ول نہ کہ مسلمان مسلمانس ظلم کرن ول
نیکی مسلمان مسلمان زنگ کڑن وال انصارک معنی گو نہ یہ انصارک معنی گو مسلمان مسلمانن مدد کرن وال اوے دت یمن ناو رسول اللہ صلی اللہ علیہ وسلم انصاری مدینہ یشوت پای پای ہجرت یل کر تاتی یم میزبانی کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یمس ناو پیو ابو ایوب انصاری رضی اللہ تعالی ایم پت کور آیت نبی صلی اللہ علیہ وسلم مہاجرینن تو انصارن ما بین بائی چار قائم یہ مکہ مسلمان اس مہاجرین یہ مدینہ کے مسلمان اس انصار یمن دوبک تو چھو پانوین بائی پائی چھونو یہ سوچن ہم چھو امیت بیئی پیٹ مائیگرنٹ بنیت اور اس یت کی بسکندار اس چلاو یمن پیٹ حکومت اس چلاو یمن پیٹ ڈکٹیٹرشپ اس ونو یمن پیٹھ اس چلاو یمن حکم تہ چھو یہ کرن یم چھ تہند بائی تہ چھ یہند بائی یمن کور پان ون بائی چارگی ہند کردار قائم جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم اور یمو کور پت سہ عمل اندر امپلیمنٹ یمو اپنو پت سہ یمو بنائی یم مہاجر پز پٹھ پن بائی یمو دوب نہ زی سی یوت کی یم سن بائی یمو بنائی پت یم بائی یمو اپنو یمن سیت بائی چارگی ہند کردار یم واز چھو تہ بوزمت مگر سماجی زندگی مز کیاز تیل کمزوری ہمسائس کیس گمت ہمسائس سے ترے ویری کتھ کرنس ہمسائے کیس ہمسائس یاز یہ ظلم کرن ہمسائے کیس یہ ہمسائے چوئی کرن اخ بوئی کیس بیس بوئی دشمن اگر یہ مواقع پز چھ اگر یہ من واقعن پٹھ ایمان چھ یم چھ صحیح احادیث مبارک چھ روشنی اندر یم واقع یہ چھ حدیث مبارک یہ من درمیان بوئی چارگی ہن کردار کر قائم رسول رحمت صلی اللہ علیہ وسلم حضرت انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان اخ واقع فرماون انصاری مسلمانو مز اس اخ مسلمان یمس ناو سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ یوس امیر بنومت اللہ تعالیٰ رب بنائن سارنی امیر حلال طریق امیر بنن کا چھ غلط چیز امیر ست تہ ہن رب رز کرتھ یوس امیر بنومت اللہ تعالیٰ ہن اوڑائی مسلمان مہاجرین یمن مز اس اخ صحابی عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو سعد بن ربیع یہ عبدالرحمن بن عوف چھ ژے بوئی یہ چھ وپر کی یہ چھ مکہ پیٹھ آمت کی یہ تھون یاد ثہ دپ یہ مے بوئی مے چھ بوئی سن ضرورت پور کرن مے چھ بوئی سن ہمدرد بنن مے چھ بوئی ست محبت کرن یہ تعلیم دیتس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام کت پیٹھ عمل ہو یہ عمل اندر دپن یہ امیر بنومت اللہ تعالیٰ ہن امس مالچ فراوانی ربن کرمچ عطا امس اکہ علاو کی نکاح روایتس مز آمت امس آس خاندارن زنکاح اس امس شریعت مطابق مشروع طریق مطابق زباغ اسس ام ون امس عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دپنس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون ژٕ چھک مے بوئی بہ سا دم اکس گھر واجنہ طلاق عدت گزرت کر تمس ست نکاح ون کت ساڑک ث نکاح مدینس اندر ہمدردی کرنس مے زباغ اخ باغ چھس بہ چانے نو کر کہن معاوضہ تو کہن مزور چھ زین رٹان کیاز مے ون رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چون بوئی یم اس اخ اکس ہمدردی کر یم اس اخ اکس رہبری کر یم اس نہ ازکن مسلمانن ہند پٹھ آج چھ مسلمانس دعوا واریہ بوڑ آج چھ مسلمان اللہ تعالی ہن آسود حال بنومت مگر اکس مسلمان سندس دلس اندر چھ کھٹی اوور آل بغیر کان امتیاز چھس بہ یہ ونان مکتب فکرن ہن یہ ذہنس مز یہ فلانی مکتب فکر والن کمزوری یا یہ یم گام کن لوکن کمزوری یہ اخ بدقسمتی اخ انسان چھ پنس پانس کن وچنی سہ بیس لاگان تنقید کرن سہ دن فلانی گامس مزہ یہ گھن پنہ گام وچھتا پن محل وچھتا پن گھر وچھتا یہ مسلمان مسلمانس پہ غاصب
یہ شکایت موصول مسلمان چھ رافض پیرن نش غیر شرعی چیز انن اور ام پتہ بیس مسلمانس وسن تکلیف واتناون تعویز چھس کرن سحر چھس کرن یمن سحرن ہنز حقیقت قرآن و سنت چھ روشنی تو نصوص و مطابق چھ واضح ام سے چھ تکلیف واتن ہاں پتہ چھ شریعتن علاج تھومت شریعت چھ روشنی من چھ علاج مگر تمس تہ ونوا مسلمانے سہ چھا پرفیکٹ مسلمانے اس ہمسائے مسلمان بوئس تعیز کر پہ گھن غیر عقید تھون وال درویشن نش امک سہارا نین ام پہ دپان امس گوس نہ صحت ٹھیک روزن امس گوس نہ کار چلن امس گوس نہ اولاد ٹھیک روزن امس گھس نہ پھلان نعمت ملن اور یہ مسلمان پانچن وقتن مسجد مز نماز پڑھن تیوان یمس مز یہ بڑ کمزوری یہ مسلمان دینک بڑ بڑ دعوی کران بڑ بڑ دخل دیوان جڑ حض واللہ العظیم یل سماجی حالات بوزن جڑ اور یوت مسلمان کن سات کت کرنس مز واریا بروٹ آسان ام سی کت قبول کرنا ام سی کت عبور آسان یہ امہ ذریعہ یہ یوتا گرن امس یہ اچھن اک قسم سہ گاش گاشس یہ ان گٹ ٹھر روزان امس فکر تران بہ کر کیا چھس ناجائز وسیل ناجائز طریقہ یو شرک اکبر اک قسم امک یہ سہارا نوان پتہ بیس مسلمان بھائیس تکلیف واتن دپان امس گوس تکلیف واتن یہ گوس نا زندگی مز کامیاب گھن کی یہ گوس نا پھبن کی ام سند باغ گوس نا پھبن ام سند اولاد گس نا ترقی کرن ام سند جوانی گوس نا صحت گوس نا امس روزن یوتا چھ گٹیا اک انسان بنا یم چھ ازکی سماجی حالات ازکی زندگی ہند حالات یت مز اس چھ پنن زندگی گزارن کت چھ یہ مسلمان دعوی کرن بت ہسا چھس امتی حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم امس پہ گوڈ اصلاح کرن پنس پانس امس عقیدس کرن اصلاح امس ذہنس کرن اصلاح امس معاملات کرن اصلاح امس ہمدرد بن بیس مسلمان سند اور یہ ہمدردی دلس اندر پید گھان اتھے کن یہ اسلامی بھائی چار قائم روزان مختلف چیزوں سے ات من اک جز یل یہ بیس بھائیس ست کلام آس کران کت آس کران یہ گوس بڑ رت پاٹھ امس ست کت کرن کلام کرنک طریقہ ہچن قرآن سنتن کلام کرنک طریقہ ہچن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یہ صحیح حدیث مبارک یاز یہ صحیح الجامع کے حوالہ فرموک الکلمۃ الطیبۃ صدقۃ پاک کلام کرن رت کت کریں بیس مسلمان بھائیس ست اتھ لکھی چی اللہ تعالی صدقک اجر رت کت یل چر مشور ونک رت بیس بھائیس مشور مشور ون یہ پز ون اکس نصیحت کرتس رت کلام گو یہ سورے کی احسن طریقہ کورت بھائیس ست کلام احسن طریقہ چان کلام ست گو یہ خوش چان کلام ست ملو امس فائدہ صدقہ لکھی یت اللہ تعالیٰ نام مالس قرآن مجیدن کور بیان سورہ بقرہ مز وقولوا للناس حسنا ہے لکن ست ہسا ازو رت پاٹ کرن کلام مسلمانو لکن ست ہسا ازو رت پاٹ کرن کلام یہ چھن اڑن تگن کلام ہی کرن یہ چھ واریا لوک بے ادب پنیو کلامو ست تمن چھن کتھی تگن کرن تم چھ بیس انسانس کلام ست واریا تکلیف واتناون ایزا واتناون کلام ست کلام کوتا رت اس انسانس ست کرن بالعموم بالخصوص ون مسلمانس ست یتہ اس تاریخس اندر چھ گزریومت اک بدترین انسان سمجھو بدترین کلام کرن والین اگر نہ یتن تہ اصلاح گژھ پتہ کر گژھک یمن کلام چھ سیود نبی رحمتو فرمو صحیح بخاری حدیث مبارک من کان یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیرا او لیسمت
یمس ایمان چھو تیمس اللہ تعالیٰ ہس پہ آخرت کس دہس پہ تمس پہ کلام رت پہ کرن رت کلام کرن نت پہ چھپ کرن اگر تمس باسی یہ کلام یہ واتن کنس ٹھیس یہ واتن کنس تکلیف تمس پہ زبان حفاظت کرن تمس پہ خاموش کرن یہ تو اس تاریخ تاریخس اندر دنیا کس تاریخس اندر اک بدترین انسان تہ پہ کتا بدترین انسان تہ قرآن پڑھن مگر قرآن پڑھت گھ سن رب العالمین سند یہ فرمان تو یہ آئے کیا ون سوس تیوتا بدترین انسان تم دب فقال انا ربکم الاعلا فرعون یوت بدترین چھ کان اس ام دب بچھ ساروی کھوت تھود رب ربوبیت کس عقیدہ شن مکیو کافرو تہ انکار کورمت توحید کن اقسام من اک قسم سہ گو ربوبیت اللہ تعالیٰ رب مان اللہ تعالیٰ پید کرن وول کن مان اللہ تعالیٰ کھاون وول تو چاون وول کن مان ات ابو جہلن تہ انکار کورمت کی ات ابو لہبن تہ انکار کورمت کی مگر یہ دنیا کی تاریخ تیوتا بدترین انسان ام کور ات انکار ام دب فقال انا ربکم الاعلا ہے بہ ہسا چھو ساری کھت تھود رب وی کتا بدترین انسان ام سن سی زمانس اندر یمن پیغمبری ہن ذمہ داری آئے تراؤن تم اس حضرت موسیٰ علیہ الصلات والسلام بے تسند معاونت خاطر معاون بنت اس ربن تم سوز تسند بوئی ہارون علیہ السلام تو پرزو سورہ طہ آیت نمبر 23 تا آیت نمبر 34 سورہ طہ آیت نمبر 23 تا آیت نمبر 34 اللہ تعالیٰ فرماون یمن دون بارنین موسیٰ علیہ السلام تو ہارون علیہ السلام دنیا کی تاریخ بدترین انسان فرعون یم یوتا بدترین دعویٰ کور دپن فقال انا ربکم الاعلا بچس تھود پروردگار نعوذ باللہ من ذالک مگر اگر سن عقل آسی اللہ تعالیٰ سن حکمت وچھو اگر اس فیصلہ کرن والے آسو اس دپو ہے یہ بدترین انسان ام سن ذکر تما کروی ام سن ناو تما ہیوی ات دمہ سا دعوت مگر اللہ تعالیٰ امی یوتا بدترین دعویٰ کرنے باوجود یمن دون پیغمبرن ونان دپن چھک اذهبا الی فرعون انه طغا اے موسیٰ اے ہارون علیہما السلام گچھو سا فرعونس نش تم کر سرکشی اذهبا الی فرعون آپ فرعون کے پاس اس کے بعد بھی جائیے تم کر سرکشی ون دیو تمس دعوت دعوت دی ہوس دعوت طریق تک ربن بیان دبنے فقولا له قولا لینا تمس ست کر زیو رت پٹ کلام تو وچھو اللہ تعالیٰ فقولا له قولا لینا امس بدترین دعویٰ کرن والس نش گھو بی بحث تہ پیغمبر امس دیو دعوت دعوتس مز کر زیو نہ تلخ اندازی کی کلام کرنس مز تھزیو خیال امس ست کر زیو نرمی سان کلام قولن لینا گو نرم کلام رت پٹ تہند کلام سے گوس یہ متاثر گھن حالانکہ ربس اس پتہ یہ گھس نہ متاثر مگر امتس خاطر کائناتس خاطر تعلیم تہ کت کلام پزو کرن انسانیت سے فقولا له قولا لینا لعلہ یتذکر او یخشا شاید کہ سہ کر نصیحت حاصل شاید کہ سہ بن کھوچن وول اگر تہ رت کلام کرو ممکن چھ رت کلام کر مغرور دلس تہ اثر حالانکہ ربس اس پتہ فرعون سندس دلس اثر گھس نا مگر یہ تعلیم دنیا کن انسان یہ تعلیم اسہ تم وچھو مخاطب کت تم ما کرو فیصلہ ہت حس امس گھس نا کہین امس اند نا وی کہین مے اکس مولوی صبس نش بوزمت الحمد للہ تہ زن ہن ساری دپن سنس گامس مز نوجوان زم شراب چوان اور یہ پتہ کہ نمازہ آسن نا تم زن یہ پتہ کہ باقی بدکارین مز تسن نا تم پھ کی شراب تمام بدکارین ہن بنیاد موج اور یہ ہسا گامس مز آمت اٹ اٹ کڑنا یمن کن اس کھان وچان تہ یہ کردار تو یہ سٹیٹس کیا ہے وی گامس مز
اور یہ مولوی صاحب چھو دپان بس چھس پنس گامس اندر مولوی صاحب چھس عزت آسن کرن تہ پزیس یہ آسان اللہ تعالیٰ سند دینک وارث اور یہ مولوی صاحب واریا رت امس زیادہ پہم ربن عزت دیتمت دپن اک سات چھس بہ مسجد شریفس کن نیران پنس گامس من شام نماز پڑھنے خاطر مغرب نماز پڑھنے خاطر یمن دون جوانن ہند ناوی چھن کان ہیوان یمن چھو گٹیا سے گٹیا یز یہ معیار تو ویکار گامس تو علاقس اندر اس یہند ناو ہے زی پیٹ تمس تن ون ٹھیک ہوتت یہند ناو یوتا کردار خراب یہ ہسا مسجد شریفس کن یس وت گھن اکس جائے وان پیش پہ بہت بہ سا گوس اپ تو مے کور یمن السلام علیکم یہ سے لکٹ کت یہند ناو چھ گٹیا سے گٹیا انسان تہ ہو ون ام گامک عزت وول مولوی صاحب یمن نش گھن یمن کریں السلام علیکم یہ کت معاملہ دپان یل مے یمن سلام کر یمن ہسا آئی زن رب متن بتھس یمو دپ اچھا یہ خواب وچھن کن یہ حقیقت اس نے چھ بدترین انسان تو اس سن اس کن وچن تو یہ مولوی صاحب چھ سلام کران بی بڑے رتن الفاظن مز یمو کور وی کل بون کن سنتھی وعلیکم السلام اور ام پتہ ہسا وون مے یمن مے دپ گبرا یہ شبان نصیحت کرنے پنہ انداز یہ شبان ونکن شام ٹائمس تہ یتن یت اندازس مز بہت بہتر گیو تہو مسلمان مسلمان مالین ہند اگر تہ وضو کریو ام پتہ یہ مسجد مز تک پڑھو نماز اللہ تعالیٰ ہس منگو گنہان مغفرت ربس نش خاص تو عام معیار کی اگر تہ تہ ربس توبہ کریو مغفرت منگو تہ تہ کرو سہ مغفرت کور مے واضح نصیحت تو پان دراس مے دپ ون چلو مے تہ ون مے تہ کیا گوس میون تہ کیا گوس مے کر یمن نصیحت یم کرتن اور مے خلاف زبان درازی مے چھ تہ اجر مولوی صاحب چھ دپان یتھے بہ مسجد شریفس مز ژاوس نماز مغربچ امامت پہ ام دہ مے کر یل مے امامت کر سلام پھرم مولوی صاحبس چھ آسان پت پھیرن کمن کن مقتدین کن یل بہ مقتدین کن پھیورس مے وچھ صفس مز یم نماز پڑھن آخر کتا کن ذرا کچھ آسک مس گمس مے وچھم نماز پور کران اور یم تہ مسجد شریفس مز صف ایسا تر صف ایسا تم چھ ساری وی یمن کن وچھن کیاز یہ گئی ات حرانگی یہ اس نک ذہنس مز یت انسان تہ اس نظا مسجد مز یل مے وچھ ساری لوک یمن وچھن اور ام پتہ یل سلام پھرک زن حج پہ آمت یمن چھ ساری نال مت کران زن یم جوان زت پہ حج پہ آمت ون چھ ساری مسجد ہندس دروازس پہ پیارن یمن چھ نال مت تو مونی کران یمن گو نا انکوریج یمن یل انکوریج حوصلہ افزائی گئی دپان یموی مز اس اک جوان اس پت ات مسجد شریفس ذمہ دار اس یموی مز گو اک جوان تمس تر پہ اک وقت ام مسجد شریفچ ذمہ داری دپس یت مسجد شریفس ون ثی ذمہ دار یت بنو پہ یمن کردار مگر کم سی یل دائیس کردار آسہ ام قسمک وننک طریقہ آسہ وننک انداز آسہ اوے چھ اس ونن اگر کان انسان کن سات مسجد مز ثاو گوڈ نیتھ یہ پائی امس آس پتہ مسجد مز کت پہ اچان اس گوڈے ثاو مسجد مز امس ہیکہ نا غلطی تہ گھت امس تک نا وضو تہ بنا امس یل گوڈ نیتھ مسجد ہند کھڑ پانچ ٹوکہ دپس ٹھے کن ثنی فس مسجد مز یون یتھی لفظ چیت ونان واللہ العظیم یتھی لفظ دپس ٹھے کن دوبی مسجد مز یون ثنا چھ پائی مسجد مز کت پہ اچان یہ دپہ پانا ثا اس بے نمازی اصل ثنا پزی مسجد مز وی زا اصل کردار اپنو حس کلام کرن طریقہ اپنو کمس ست کت پہ کرو کلام مسافر آسان مسافرس دپان پت کن روز مگر طریقس مز ونہوس نا کمی گھا کی اگر طریقس مز ونہوس مسافر کن سات تھود وتھان مسجد مز اور امس طریقہ آسان کی مسجد مز کت پہ کت کر ساری آسان نہوی بعض اوقات مجھ مے وچمت امس تت پہ ٹوکن اور یہ پہ مجروح گھن ام سند دل ام سن جذبات مجروح گھن اخلاق پزن اس اپنا نبی رحمت صلی اللہ علیہ وسلم سندس زمانہ نبوتس مز کیا سپدان تہو بار بار یہ حدیث مبارک بوزان مگر بوزت کیا فکر تران سہ کس مولوی صاحب یہ مولوی صبن نا غالبن پتم وہو وریو پہ یت سٹیجس پہ یہ حدیث مبارک کم از کم ورس مز اکہ اکہ لٹہ اس نو ووت
مسجد نبیس منز آو دہاتی انسان یمس نہ تربیتی اس یمس نہ طریقے اس مسجد منز کیا چھ آسان کرن امی کور پیشاب مسجد نبویس منز ماشاء اللہ کٹ کر پیشاب کرن پیشاب پیشاب سید زانت مانت کرن پیشاب نجاست یل پیشاب کرن صحاب صاحب وچ صحاب صاحب اس نبی صلی اللہ علیہ وسلم سن فرما بردار یمن گونو برداشت نبی صلی اللہ علیہ وسلم فرموک امس من زیو نہ کہین امس دیو برابر پیشاب کرن کہین ون زو اس کہین ون ہس نہ یل ام پیشاب مکلو کرت ام پت پڑ ہس واس ام پت کر ہس نسی سمجھو مسجد ہیر آدا اخلاقی طور یل سمجھو تو صحاب صاحبن دوب کی پیشاب کریو صاف کہ مسجد گئی ام سیت ناپاک وے کریو تو یہ پاک پتہ کو بے اخ مز نماز پڑھت اتنس یہ چھ طریقہ پیشاب کور اعرابین دیہاتین مسجد نبوی اس مز عام مسجد مز نہ کی یت مسجد مز اکس نماز اکس اس نماز ثواب چھ تتی کورن پیشاب بے کورن تم سات یم سات موجود اس تتی محمد رسول اللہ اس پس نہ سبق حاصل کرن اس کرن کیا چھ اس کرن کیا چھ اس اسلام ونن کیا چھ اسلام اسی پھولاون کت پٹ اسلام چ دعوت اسی عام کرن کت پٹ یم چھ اخلاق کلام کرنے کے حوالے سس بونن کلام کت پٹ پس کرن کلام کرنس مز گس نہ تعلق ہی آسن اسلامی بھائی چارہ قائم کرنے خاطر چھ بیاکھ نقطہ سو چھ اہم اگر سماجی زندگی مز کان انسان اس بیمار تکلیف اس مز امس بیمارس گس گسن خبرے امس گس گسن عیادت کرنے امس بیمارس وے مکلو یہ سسٹم ون چھ کمے کیا چھ ہاں ون چھ خدا سین کیا بند تیم یمنی فکر چھ فلن جائے چھ بیمار خبر ہم ہوس مگر بروٹ ہوس زیادہ یہ بیمار سنس خبر ہن یہ گوبے ون اسی اچھن وی پتہ تہ گوڑ آسنی بیمار چھا کا یہ چھ اس خیال یل نہ سنے یل نہ گئی آخر کس نش بیمار اس خبر گسن یہ عظیم نیکی تو عمل کرمز بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم ات مختلف فضیلت آمت بیان کر تم چھو تہ بوزم بیمار اس خبر گسن مگر نیت پن درست کریں بس بیمار گسن عیادت کرنے نہ کہ رسم پالنے بس بیمار گسن خبر نہ کہ رسمس عروج دن یہ وجہ چھ یل رسم کس بنیاد پہ بیمار سی خبر گھن تب اثر رسوخ ولس خبر گھن اس غریب انسان عام فہم انسان آس یمس سماجس مز تیت ویکارا معیارا آن کی تمس تم سن پہ پی یہ سا بیمار سارے خبر گھن اور بیمارس یل خبر گھو ات آداب کرم بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم بیمارس ہسا ازو خبر گھن ام پت ازو امس نصیحت کلام کران دعا یا کلمات دیوان امس ازو شاندس پہ بہوان اگر ممکن آس کان بیمار چھ تیوت آسان یمس نہ بروٹ کن گھن ڈاکٹرو اجازت چھ آسان دیتمت کی تمہ سات تہ گھن حجت کریں تیل تہ گھو تہ بیمار سدین گرکین نش گھن تہ ہسا چھ گھرس مز یوت بیمار اس آئی تہ یہ ہمدردی ام سی گھ دلس مز اکس مائے پید بیمار اس خبر گھن آداب کر بیان قرآن سنتن یل تہ بیمار اس خبر اسو گھن تہ ازو امس دعا دیوان گوڈنیتھ ازوس حوصلہ دیوان حوصلک دعا دپان اسوس لا بأس طہور انشاء اللہ اے بیمار یہ بیمار کم تہ قسمک اسن کیا نسا چھن پرواے یمہ بیمار ست گژھک چھ پاک پاک کیا گو پاک گو گناہ گژھنے معاف بیمارس چھ بیمار آسن اکہ اعتبار رب سن طرف رحمت ام ست گژھی چھ گناہن اندر کمی تفاوت اور طہور پاک معنی گو یتہ ژہ ہیکی اللہ تعالیٰ شفا تہ کرت انشاء اللہ اگر اللہ تعالیٰ ہن یوز لا بأس طہور انشاء اللہ یم کلمات پڑھو تہ بیمارس حوصلہ دی ہوس اگر نہ کانس عربی پٹھ تگہ پڑھن کاشر پٹھ تہ ہیکس ونت دپس ہے کیا نسا چھن پرواے اللہ تعالیٰ کر رحم ام قسمک الفاظ رب کری ژے شفا رب کری ژے یمہ بیمار نش آزاد انشاء اللہ حوصلہ دیس مگر أڑ خبر گھن ول آن تم بیمارس نش گھن
تم تمس حوصلہ افزائی بجائے حوصلہ شکنی کران تھی تہ انسان زنین مز مردن مز کیا سا دلیل تکلیف ہے ثہ کت سہ چھ ونس تام اوسمت ہے یہ تکلیف نے چھ عام تکلیف یہ بیمار سی ون تسا ٹیسٹ ہاؤ یقن ریل شرا کرم ست ہاؤ یقن نسخہ ہاؤ یقن ڈاکٹرس کمس نش گو وغیرہ وغیرہ پتہ دپان ثہ کت چھ ونس تام اوسمت ثہ چھ خبر کت ووتمت یہ ون اڑوے تہ تور آن ووتمت کی مگر پتہ چھ ام سند دباؤ ست یہ تمہ کھت بروٹ واتان امس پہ وہم دود زیادہ بڑان یہ کر امس ون لا بأس طہور انشاء اللہ ہے کہنا سا پرواہ یہ کس سا مسلہ چھ ام قسمک الفاظ ام پتہ فرمو نبی رحمتو صلی اللہ علیہ وسلم یل تہ بیمارس خبر گسیو ام پتہ اسیو دعا کران اچھا یم دعا یاد دعا کر زوس سات لٹہ منگزیو بیمارس نش اکھ دعا اگر امس ربن اس شفا تھومت نصیب امی سیت کرس رب شفا اسأل الله الكريم رب العرش العظيم ان يشفيك بس چھ سوال کرن عرش مجید کس ربس یس کریم رب چھ یس بزرگ رب چھ کہ سہ گوتھی ژے کرن شفا سہ کرنے ژے شفائے کاملہ عطا آج چھ بیمار دار زیاد ونکن چھ بیمار دار واریہ نال وولمت امس واریہ ضرورت یل بیمارس نش اسیو گسن تت گسن نیم اور یور دی دلیل تولنی سہ کیا آسان انسانس مجلس گرماون پتہ بناون بہانہ بیمارس نش گسر تتین پتہ باقی کران پانوے کتھ نہ بیمارس یل خبر گئی تمے حقوق نبھو تمے حقوق نبھو نبی رحمتو فرمو صلی اللہ علیہ وسلم اخر روایت چھ فرموک ما من مسلم یعود مسلما یل تہ کانہہ مسلمان بیس مسلمانس یعود عیادت چھ کران خبر چھ گژھان گد وطن یا غد وطن یس مسلمان کنس بیمارس خبر چھ گژھان صبح کے ٹائم صبح کے ٹائم الا صلی علیہ 70 الف ملکن حتی یمسی اللہ تعالیٰ سدو فرشتو من چھ یاز یہ 70,000 فرشتہ 70 الف ملک 70,000 فرشتہ ام سند خاطر رحمت برکت مغفرت عافیت دعا کران فرشتہ 70,000 یم 70,000 فرشتہ دعا منگن کنس انسان سند خاطر یہ کسا بڑ عظمت تمس یس صبح ٹائم امس خبر گسان حتی یمسی شامس تام 70,000 فرشتہ ام سند خاطر دعائے رحمت دعائے برکت دعائے مغفرت مگن وَإِنْعَادَهُ عَشِيَّةً إِلَّا صَلَّى عَلَيْهِ 70 أَلْفَ مَلَكٍ حَتَّى يُصْبِح یس شام کے ٹائم کالچن کے ٹائم بیمارس گس خبر صبح تام چھ 70,000 فرشتہ ام سند خاطر مغفرت جنت عافیت دعا منگن رب العالمین سند دربارس مس مے باسان اکی حدیث ون تو بوزن چھ کافی فضیلت کیا اعتبار کہ بیمارس یل خبر گسو اس کوتہ ام سی فائدہ ملان اور ام سی بوڑ فائدہ ملان ام سی بنک نا بھائی سن دشمن کی ام سی آسی نی پہ دلس مز بھائی سن حسد کی کیا خبر گھ سی ہمسائس خبر گھ سی بیمارس یمس نا دلس مز کان کین دشمنی عداوت آس بیچھو اسلامی بھائی بندت قائم تھاون تو دائم تھاون خاطر اخ اکس تعاون کرن تعاونوا علی البر والتقوی رچ رچن کامین مز سادن ولا تعاونوا علی الاثم والعدوان غلط چن کامین مز نہ سادن اخ اکس تعاون کرن اخ اکس سپورٹ کرن اخ اکس سادن اور اخ اکس سیت خیر خواہی کرن اخ اکس سیت مشکلات آسان کرنس مز مدد کرن اخ اکس سندین اوبن پرد کرن نبی رحمتو فرمو صلی اللہ علیہ وسلم بھائی بندت قائم تھونس مچھ ذمہ ذمہ داری اخ اکس سندین اوبن پرد کر مسلمان عبدار ہر کان ہر کان عب ہر کان خامی ہر کان غلطی کان دپ بھس نا سپز ون ہر کان عب تم عب امامس تو مختدیس تم تھد پائے کس انسانس تکٹ پائے کس انسانس تنہ مسلمانس ون آمت من ستر مسلما اس مسلمانس کر پرد پوشی سترہ اللہ فی الدنیا والآخرہ دنیا و آخرتس مز کر اس پرد پوشی اللہ تعالیٰ ام سن عبن کر اللہ تعالیٰ پرد تو لاشت نقطہ اہم چیز مسلمان گھس مسلمانس خاطر گائبانہ دعا کرن
غایبانہ دعا تہِ تہٕ حاضرانہ دعا تہِ. برونٛٹھ کَنہِ کھۄتہٕ چھِ زیادٕ فضیٖلت غایبانہ دعا. کٲنٛسہِ چھُنہٕ ووٚنمُتُے میٛانہِ خٲطرٕ کٔرۍزیو دعا, تٔمۍ سٕنٛدِ خٲطرٕ تہِ دعا کَرُن, بیٚیہِ سٕنٛدِ خٲطرٕ دعا کَرُن. ییٚلہِ ژٕ بیٚیہِ سٕنٛدِ خٲطرٕ دعا کَرکھ, نبی رحمت صلی اللہ علیہ وسلمو فرمو, فرشتہٕ چھُ وَنان یہِ ژےٚ أمۍ سٕنٛدِ خٲطرٕ مۄنٛگُت چانہِ خٲطرٕ تہِ یی, ژےٚ تہِ کَری اللہ تعالیٰ یی عطا. لِہذا خُلاصے کلام چھُ, مُسلمان چھُ مُسلمان سُنٛد بوے, مُسلمان چھُ مُسلمان سُنٛد خٲر خواہ, مُسلمان چھُ مُسلمان سُنٛد ہمدرد. مُسلمان گژھِ نہٕ مُسلمانَس زنٛگہٕ کَڑُن کینٛہہ, مُسلمان گژھِ نہٕ مُسلمانَس ظُلُم کَرُن کینٛہہ, مُسلمان گژھِ نہٕ مُسلمانَس سۭتۍ زیادتی کَرُن کینٛہہ. یہِ مُسلمان رِشتہٕ دٲری ہُنٛد آسہِ ہا, یار دوستی ہُنٛد آسہِ ہا, زانَن وول آسہِ ہا, نہ زانَن وول آسہِ ہا, یُس تہِ مُسلمان آسہِ, ییٚلہِ اَسہِ لٔج پَے یہِ تہِ چھُ مُسلمان, أسۍ تھاوو مُسلمانَس سۭتۍ ہمدردی, أسۍ تھاوو مُسلمانَس سۭتۍ دوستی, أسۍ تھاوو نہٕ دِلَس منٛز أمۍ سُنٛد حسد, أسۍ تھاوو نہٕ کینہٕ, أسۍ تھاوو نہٕ عداوت. اللہ تعالیٰ کَرِ اَسہِ اِنشاء اللہ رستگار. سبحانک اللہم ربنا وبحمدک, اشہد ان لا الہ الا انت, استغفرک واتوب الیک. الحمد لله, الحمد لله نحمده ونستعينه ونستغفره الحمد لله.